فاطمہ جاڑی چی حضور لی دنیا زینا ویلے او بابا جی تلکا چی درومی لی دنیا بابا ستا پمرگی ٹولا مدینہ دا پریشانا فاطمہ جاڑی چی حضور لی دنیا زینا ویلے او بابا جی تلکا چی درومی لی دنیا بابا ستا پمرگی ٹولا مدینہ دا پریشانا ٹولا مدینہ دا پریشانا د مدینه خلق دی حضور پمر خبر شو او د حضور پمر خوسا حضرت عمر شو د مدینه خلق دی حضور پمر خبر شو او د حضور پمر خوسا حضرت عمر شو حضرت عائشہ بی بی د غم سلګي وਹੀ نراشا اکڑا د حضور اکڑا دیدن آخری دیدن بیا ورتا اطلاع دا پاک اللانا فاطمہ جانی چی حضور لی دنیا زینا بیلے او بابا جی تلکا چی درومی لی دنیا بابا ستا پمرگی ٹولا مدینہ دا پریشانا ٹولا مدینہ دا پریشانا حضرت صدیق دزل ٹکڑا دزل میناوا دزل ویہی دزل خنداوا دزل میناوا حضرت صدیق دزل ٹکڑا دزل میناوا دزل ویہی دزل خنداوا دزل میناوا پمنبر جاڑی دو قرآن وائی حرفون بیلے او مرا مرکو بارا درومی خامخا دا اللہ بیلے پاتے دا دنیا دا دے ہر چانا فاطمہ جاڑی چی حضور لی دنیا زینا بیلے او بابا جی تلکا چی درومی لی دنیا بابا ستا پمرگی ٹولا مدینہ دا پریشانا ٹولا مدینہ دا پریشانا بلال دزڑ پسر زخمی شو چغ واہی چه د حضور پمرگ صحیح شو چغ واہی بلال دزڑ پسر زخمی شو چغ واہی چه د حضور پمرگ صحیح شو چغ واہی بلال ډیر غم نه د حبشي سفر بغینا ورتا وران زندگی شو دے ہر خوا د حضور دا مرگنا غم ورتا پیخی کی د ہر خوانا فاطمہ جانی چی حضور لی دنیا زینا بیلے او بابا جی تلکا چی درومی لی دنیا بابا ستا پمرگی ٹولا مدینہ دا پریشانا ٹولا مدینہ دا پریشانا چشیر رحمان لعاشقان دی پلک پجڑا د گناہونو نا بچ ځان کا پاس جاڑا چشیر رحمان لعاشقان دی پلک پجڑا د گناہونو نا بچ ځان کا پاس جاڑا دا خود وقت بیا بوکړي ارمانو نمکړه نور خوبونه او غړم
معافی دی پاک اللہ اللہ جڑا فقا بسترگی دی کٹا کے دا جڑانا فاطمہ جاڑی چی حضور لی دنیا زین بیلی او بابا جی تلکا چی درو ملی دنیا بابا ستا پا مرگی ٹولا مدینہ دا پریشانا ٹولا مدینہ دا پریشانا ٹولا مدینہ دا پریشانا